دوستو بدھ منڈی دے آئے ہیں اور ناصر بھائی آئے نے، پہلے بھی اس نے کئی دفعہ میرے خیال انٹرویو اپلوڈ کر چکے ہیں۔ اور ناصر بھائی کہڑے شہر چ آندے ہو؟ ضلع شہپورہ منڈی مرید کے، مال سیالکوٹ سرگودے چ لے کے آئے۔ مال سیالکوٹ سرگودے چ لے کے آ رہے ہیں، اج کیڑا مال دکھاؤ گے سانو؟ اج مال تو سامنے تو دکھا دینے اج۔ چلو آسٹریلین ہے جی، عمر کنی کا گاں دی؟ گبن ہے، صبح نہیں سوئی؟ اچھا کی مانگ رہے ہو؟ یہ لگ کنا گیا؟ لگ رہا ہے 40-45-50، یہ تو کچھ بھی نہیں لگ رہا، لگ تو کچھ بھی نہیں رہا۔ ایسا کی مانگ رہے ہو؟ یہ کہڑی نسل ہے؟ فریزن کا تو آسٹریلین کا کراس ہے۔ 1,00,000 کنا مانگ رہے؟ 5 لگیا یہ؟ مانگ رہے ہیں۔ اچھا ادھر تو گاؤں میں پوری آن دو، یہ جڑا ہے دا 95، یہ کہڑی نسل ہے؟ یہ آسٹریلین فریزن۔ اچھا سارا کراس ہے جی، یہ کی مانگ رہے ہو؟ یہ مانگ رہے ہیں 95۔ 95 اج گاہ کچھ گھٹ نہیں ہے گا؟ ماشاء اللہ کا شکر ہے، بیچے 12 دے گئی ہیں نا، صحیح ہے۔ ایدہ کی مانگ رہے ہو؟ ایدہ مانگ رہے ہیں 85,000۔ یہ جرسی ہے؟ اچھا یہ جرسی کراس ہے۔ اے دوستو دیکھ سکتے ہو تسی، اور ایدہ اے کیڑی ہے؟ اے جرسی فریزین۔ اچھا اے جرسی فریزین چ ہے، اے دی عمر کی نہیں ہے؟ اے دی عمر ہے 17 مہینے۔ ہے تے دوندی بھی نہیں ہوئی؟ ہاں کھیری ہے۔ کھیری ہے؟ ہاں تے اے دا کی مانگ رہے ہو؟ 1,25۔ اے دا ایک تھی انال دی ویڈ جڑی وڈی ہے، 1,60۔ 1,60,000۔ اے کوئی نسل ہو رہا؟ اے جڑی وڈی ہے یہ کیڑی ہے؟ اچھا آسٹریلیا چ دیسی کا کراس ہے۔ نمبر دینا چاہتے ہو؟ جی بولو نمبر اپنا۔ 0305-29-29-965-965۔ ہاں 965۔ چلو ٹھیک ہو گیا دوستو، تیری بڑی تصویر آئی ہے۔ نمبر بولتے ہو؟ 0305-29-965۔ 0305-29-965۔ اگر کوئی بندہ مار فون کرے تے وہ بھیجوا سکتے ہو؟ ہاں جی، اپنا ڈیرا ساڈا وے ضلع ٹوبا ٹیک، ٹوبا ٹیک سنگھ دے شہر رجانے چ۔ اچھا رجانا، رجانا ضلع ٹوبے چ۔ ٹھیک ہو گیا، اب بیٹھا ہے اندا ضلع ٹوبے دے شہر رجانے تے، انشاءاللہ جدوں کوئی رابطہ کرے آ۔ چلو ٹھیک ہو گیا، بڑی مہربانی۔